أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيا أيها الناس وحدوا الله فإن التوحيد رأس الطاعات، واتقوا الله فإن التقوى ملاك الحسنات، وعليكم بالسنة فإن السنة تهدي إلى الإطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى. وإياكم والبدعة فإن البدعة تهدي إلى المعصية، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. وعليكم بالصدق فإن الصدق ينجي والكذب يهلك، وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين. ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين، ولا تحبوا الدنيا فتكونوا من الخاسرين. ألا وإن نفسا لن تموت حتى تستكمل رزقها، فاتقوا الله وأجملوا في الطلب وتوكلوا عليه فإن الله يحب المتوكلين. فادعوا فإن ربكم مجيب الداعين، واستغفروا يمددكم بأموال وبنين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولوالدي ولأساتذتي ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعصم فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشهدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي رضي الله تعالى عنهم وعن الستة الباقين من العشرة المبشرة وعن أزواج النبي صلى الله عليه وسلم وآل بيته أمهات المؤمنين وعن بناته صلى الله عليه وسلم السيدات الطيبات الطاهرات زينب ورقية وفاطمة وأم كلثوم وعن سائر أصحابه وعن من تبعهم بإحسان إلى يوم الدين. وقال النبي صلى الله عليه وسلم الله الله في أصحابه لا تتخذوا من بعد غرضا فمن أحبهم فبحبه أحبهم ومن أبغضهم فببغضه يبغضهم وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وتم وهم وأكبر والله يعلم ما تصنعون. صفحے درست فرما لیں, مل کے کھڑے ہو جائیں, موبائل فون اپنے بند رکھیں. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي
فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. الله بارك ولا ولا مبارك ولا السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام منك السلام تبارك الجلال والإكرام. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور. मरीज़ों के लिए दुआ फरमाए, अल्लाह सेहत कामिल आजिल नसीब फरमाए। हाजतमंद और परेशान लोगों की परेशानियों को अल्लाह दूर फरमाए, सबके मुश्किलात को आसान फरमाए। मरहूमिन की मग़फ़िरत कामिल फरमाए, जन्नतुल फ़िरदौस में आला मक़ाम नसीब फरमाए। कर्ज़दारों को कर्ज़ चुकाने की तौफ़ीक़ अता फरमाए। मुसलमान जहाँ बेबस बेकस बेसहारा है, परेशान हाल है, अल्लाह उनकी परेशानियों को दूर फरमाए, अल्लाह उनकी मदद फरमाए, दस्तगीर फरमाए।
अफ़गानिस्तान, चीचनिया, कश्मीर, बर्मा, जहाँ जहाँ भी मुसलमान जुल्म की चक्की में पिस रहे हैं उनके लिए दुआ फरमाए। अल्लाह उनको खलासी अता फरमाए। अल्लाह ताला जुल्म के पंजे से उनको निजात अता फरमाए। अल्लाह उनकी मदद फरमाए। हरमैन शरीफैन के लिए दुआ फरमाए। मस्जिद अक़सा के लिए, दीगर तमाम मसाजिद, मदारिस, खानकाहें, उलमा रब्बानियीन, उम्मत मुस्लिमा के लिए दुआ फरमाए। अल्लाह सब की हिफाजत फरमाए। अपने मुल्क के लिए भी हिफाजत फरमाए। दुआ फरमाए अल्लाह इस मुल्क की हिफाजत फरमाए। अंदरूनी बैरूनी हर किस्म की शुरूर और आफत से इस मुल्क की हिफाजत फरमाए। हाज़िरीन जो नमाजी है अल्लाह उन सब की हाजात को, ज़रूरियात को पूरा फरमाए। जितने दोस्तों ने अल्लाह की बारगाह में हाथ उठाए, परवरदिगार सबके सगीर कबीर हमारे तमाम गुनाहों को माफ़ फरमा दे। दानिस्ता नादानिस्ता जो तेरी नाफरमानी किए माफ़ फरमा दे। रहम का मामला फरमा दे या रब, करम का मामला फरमा दे। खातिमा हमारे ईमान पर कर दे। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बिरहमतिका या अरहमर राहिमीन।